كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير وعلى خير، ومرحبا بكم في هذا الفيديو جديد. ما تنساوش شوية ديال les commentaires، شوية ديال ال partage، وشوية ديال les likes. في هذا الفيديو هذا غادي نشوفوا الجزائريين اللي حاقدين على المغرب، وهما ديما كيقول لك اودي المغرب هو اللي كيسبهم، المغرب هو اللي كيطيح بهم، المغرب هو اللي كيهينهم في الفيديوهات، المغرب اللي كيتهجم عليهم. غادي نشوفوا الحقيقة ديال شي اراء مختلفين. كاين شي منهم اللي كيبغيو المغرب ويبغيو المغاربة وما كرهوش انهم تكون عندهم جنسية مغربية، وكاين شي وحدين اللي حصل لهم المغرب هنا، المغرب حصل لهم هنا، ما لقاوش كيديروا يفوتوه، ما لقاوش كيديروا يسرطوه. غادي نشوفوا هاد الاراء ديال هاد الناس اللي مختلفة، وخلونا الاراء ديالكم في les commentaires، ما تبخلوش لنا بشوية ديال ال partage وشوية ديال اللايكات. خليكم مع الفيديو. مروكي مروكي مروكي، اروح تشوف. انا جزائري شريكي، وماذا بيا شريكي نكون عندي nationalité marocaine. ماذا بيا انا ن préférer la nationalité marocaine على les Algériens. وقفت بوليسي، بغيت ينعت لي على البلاصة الطريق. قلت له يا خويا كيفاش الطريق باش نوصل للمحطه؟ اش قال لي؟ قال لي انت جزائري؟ قلت له هادي واش دير لهنا؟ قلت له ندير اللجوء. وكاع عطاني ورقة تاع اللجوء تاعك، عطيتها له. قال لي كليت؟ قلت له غادي نطلع للمحطه وناكل. قال لي لا، اروح معايا. تاني القهوة وجاب لي كليت وشربت ومشى دار وجاب لي الدخان وقال لي مرحبا بك، راك عندك خوت. شحال راهي ضايقتني، والله ما فهمتش. انا حسيت اليوم باللي صح ما نحبش العرب، ما نحبش، والله ما نحب. حاب زعما ن supporter العرب، امر بالو ما قدرتش. احساس تاعي جاتني حاجة برودة قلقه. رونالدو ما ماركاش، البرتغال ما ماركاوش، والله العظيم vraiment vraiment ما نحبكمش المغاربة، والله ما نحبكم. لا غالب لا غالب، امر بالون، ماشي نهضر امر حاجة واحدة اخرى. امر ballon supporter غير الجزائر، والله ما نقدر ن supporter حتى équipe. نتوما لا غالب، نتوما تهضروا فينا وما على بالنا بلي مش حتسكتوا. اي هادوك واقفين لكم هنايا دين الرب، ما يسمعوش بيكم هادوك، باش تعرفوا روحكم ما عندكمش قيمة، ما عندكمش قيمة، القيمة والو. هما ما يسمعوش بيكم، وانتوما نهار كامل كامل هذا الحقد، كامل هذا الحقد، parce que نتوما ما شديتوش الطيارة لقطر. اللي يحب يزعف يزعف، واللي يحب ينحي ال abonné ينحيها ويروح، واللي يحب يكرهني يكرهني. انا جزائري ونحب المغاربة، والمغاربة خاوتي ونحبهم ونريح نحبهم ونريح نبغيهم ونموت عليهم. وجميع واحد دار الفتنة وكيلك ربي. الرسول عليه الصلاة والسلام يقول لك اول انسان يدخل النار هو النمام، والله عز وجل ما راحش كاع يغصبك يوم القيامة. والله غير لا بغى كتبت كلمة برك، commentaire بكلمه، وشاركت في هذه الفتنة اللي راهي صاريه. هذه الفتنة راهي كبيرة صاريه بين زوج شعوب مسلمين، تجمعنا كلمة لا اله الا الله محمد رسول الله. خاوتي نحوا البغض هذا اللي راه في قلوبكم، نحوا هذه النميمة وهذا الحسد وهذه الكراهية اللي رانا مسلمين. يقول لك لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحبه لنفسه. الله يهديكم، ولا غير الله يهديكم. شنو هذه الفتنة هذه اللي راهي صاريه، ومنا يهدر ومن يهدر؟ عباك هذو العباد الرؤساء اللي راهم يديروا في هذه الفتنة، ولا غير وكيلكم ربي، والله غير وكيلكم ربي، والله غير راح تتحاسب بالتوبة عند الله عز وجل. جميع واحد سب مروكي ولا مروكي سب جزائري، ولا غير انتوما الرؤساء الكبار، ولا غير تحاسبوا عليهم وكيلكم ربي. وانا المغاربة نبغيهم وخاوتنا، وجميع انسان مغربي راك فوق الراس خويا. تحب تجي للجزائر اروح، نكتب لك numéro تاعي في ال commentaire، اروح. وتحية لك انت اللي قلت لي خويا نحييك من المغرب، نبغيك وانا ثاني نبغيك، نموت عليك خويا. وهاو حقكم جميع واحد مغربي، والسلام عليكم. وصلنا للتالي ديال الفيديو، وراكم شفتوا معنا les vidéos. ما نكرهش تعطيوني الاراء ديالكم في les commentaires، وتعطيونا شوية ديال ال partage، شوية ديال ال like، باش القناة تزيد تكبر ويطلع شوية الفيديو. الاخوان تبقاو على خير.